بسم الله الرحمن الرحيم نادي أرين مصر العجائب وتاريخ بور اللقاف النوائب كل هم وهم سيئ لدي بولايتك يا علي يا علي يا علي يا الكريم يا قهر تقهرت بالقهر والقهر بقهرك يا قهر يا ذلبات شديد انت القهر الجبار منتقم القوي الذي لا يطاق انتقامه فرسوا امري الى الله انها بصير بالعباد والهكم اله واحد ولا اله الا الله الرحمن الرحيم حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم النصير يا غياث المستغيثين اغيثنا يا ارحم المستغيثين يا ارحم برحمتك يا ارحم الراحمين رب صل على محمد وعلى محمد وعجل نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری صلوات ایسی پڑھو جو مجلس جنت بن جاوے تھوڑا ایکو کھولو ذرا صحیح والا ماشاء اللہ لا حول ولا قوة الا بالله العلي العظيم أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم بلند صلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين شلق دي صلوات وعلي الطيبين الطاهرين المعصومين المنتجبين امیر المؤمنین نعرہ حیدری اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم حب علی یکل ذنوبا بلند صلوات میرے واجب الاحترام بھائیو دوستو مجلس دی ابتدا مجلس دا آغاز سرکار محمد مصطفیٰ دی حدیث تو شروع ہوئی تے جڑا نبی آپو بولیندا نہیں جدا بولے تا قرآن بن دے اسے نبی دا فرمان دہراون والا اٹھواں امام نگری خراسان تو ملک ایران سرکار ممبر درونا کا فروز دنیا دے پاس مخاطب ہو کے تیرا امام فرمائیں دے دنیا والو گھبراونا نہیں میرے ڈاڈے علی دی محبت گناہ کو کھا ویندی ہے بابا جی بندے دو چار ہومن ضروری نہیں ہوندا جو لکھا دی تعداد تے مجمع ہوئے ذاکر پڑے بندے چار ہومن بریار ذاکر کو کافی ہوندن سرکار فرمائیں دنیا والو گھبراونا نہیں میرے ڈاڈے علی دی محبت گناہ کو کھا ویندی ہے بندہ مجمع چ اٹھی کھڑا آقا تشریح کرو توضیح کرو دساؤ علی دی محبت جو گناہ کو کھاندی ہے کھاندی کتنے کیونکہ کھاون دی ہے قسمیں کوئی بندہ کھاندے ایک روٹی کوئی بندہ کھاندے دو روٹیاں کوئی بندہ کھاندے چار روٹیاں میں مظفر گڑھ مجلس پڑھی تے یا مثال لیتی میں کہا جی کوئی بندہ کھاندے دو روٹیاں کوئی بندہ کھاندے چار ایک بزرگ اٹھی کھڑا ہوا کہ شوکت حسین تیرے علاقے وچ کھاندے تے پتہ نہیں تھا تک اجیر کندوری نال گھنویندن ہاں جی کیونکہ مثال لیتی ہے سمجھاون واسطے بندہ اٹھی کھڑا
ہاتھ جوڑ کے آدھے مولا دساؤ علی دی محبت جو گناہ کو کھاندی ہے کھاندی کندے بندے آندے وی راندن اٹھی ویندن ول آئی ویسن گھبراونا نہیں جڑا سرکار فرمیندا دنیا والو گھبراونا نہیں میرے ڈاڈے علی دی محبت گناہ کو کھاوے دی بندہ دے مولا دساو تو صحیح علی دی محبت گناہ کو کھاندی کیویں سرکار رضا بادشاہ دنیا دے پاسے مخاطب ہو کے تیرا اٹھواں لال ولایا دا فرمیندے گھبراونا نہیں حب علی یاکل ذنوبا کما تاکل نار الحطب دنیا والو گھبراونا نہیں میرے دادے علی دی محبت گناہ کو ایویں کھا دیے جویں اگ لکڑے کو کھا وے نہیں شرط ہے جو بندہ علی والا ہوے شرط ہے جو بندہ علی والا ہوے بڑی بڑی ہستیاں میرے سامنے قوم وچ ملاقات ہوئی تارے حرم پاک سلام کیتے تے واجاج سلام کیتے زیارت نصیب روح سارے اتھائی ہیں ملاقات دنیا دے جتھا جتا ہومن بابا جی سارے کو مخاطب ہو کے دو منٹ دا جملہ گالے جو بندہ علی والا ہووے وط علی والا بندے تا وط علی والے واسطے کچھ نہ کچھ وجوہات ہی ہیں یعنی عبادت والے پاسے بندہ آندے کوئی نماز کوئی روزہ کوئی حج تھکے بیٹھے ہوئے سنتے بیٹھے ہوئے بندہ عبادت والے پاسے آوے وقت عبادت ہیں دو قسم دیا ایک زندہ عبادت بھائی یہ مردہ عبادت بند کر دے میرا ویر دروازہ شور کلو میں کوئی آپ کو سمجھ نہیں آتی ایک زندہ عبادت بھائی یہ مردہ عبادت علی والے بڑھن واسطے کچھ نہ کچھ کرنا چاہیے بھائی کیا ایک زندہ عبادت بھائی مردہ عبادت پوچھو شوکت حسین زندہ عبادت کیڑی ہے یعنی زندہ نماز کیڑی ہے مردہ نماز کیڑی ہے بندہ ماں دی جھولی جو ہوندا ہے چٹی داڑھی ہو ونی ہے ذکر سن دیاں آ ڈسا تا صحیح جو زندہ نماز کیڑی ہے مردہ نماز کیڑی ہے زندہ روزہ کیڑا ہے مردہ روزہ کیڑا ہے زندہ حج کیڑی ہے مردہ حج کیڑی ہے ہر نماز دی قیمت جنت نہیں جو بندہ ٹکرا مار کے آکھے میں جنت ویسا اللہ دا بندہ عقل دا علاج کر نماز ہی او قابل قبول ہے جیسے میرے امام علی دی مہر ہے تمہاری کیا بات ہے جی نماز و قابل قبول ہے جتھا مولا راضی ہے ساری کائنات علی کو حق دا امام من گندی تالی دی اندھیاں بزارہ شہر علیہ جتنا حکم کیتا نے اتنا حاضری دے ونی ہے پاک دی طرف بندہ ممبر پاک تے آندے جویں جویں کہیں دی نوکری ہے تاریخ سنے نا اس بی بی دی جڑی دھوک تے جی دی رہی ہے گرمی ڈاڑی ہے آڑ مہینے دی گرمی ہے بندے دو چار آئین تھک کے ول گئے اسا کو ساری زندگی اللہ دیتی ہے جتنا دن سارے سا ہن اسا اگر سارا دین ساری رات روندے رہیے نا ول تھوڑا ہے بزرگا درانیان بھویں کفن چیرو تیرا رونا تھوڑے دکھ ڈھیرے تے کسا کو کیا پتا جو علی دی دھی دا کتنا نقصان ہوئے صدا دا کتنا ویڑا برباد ہوئے اجڑ گئی ہیں علی دیاں دھیاں اسا ماتم کر دے ہیں بندے چپ کر کے ہائے کر چھوڑے ہیں رونا لے ہائے دی خیرات پین دے ہیں تو نالے اے بھی دعا منگی کر مالک سا کو ہانج دے وے اسا دا ثبوت ہے کیوں ای واسطے جڑی جنت البقیہ آندی ہے نا جنت البقیہ جو رومال گھن کے آندی ہے تیری ساری ہنج واسطے آندی ہے جو یہ مومن دی ہنج آندی ہے سیدھا ویسا کربلا حسین دے زخمت لیسا یہ مومن دی ہنج زخمت دا علاج ہے حسین بادشاہ دا تاریخ سنے نا ہوں بی بی دی جڑی دھوکتے جیندی رہیے جن پتر حزینت کربل دی تے شام دی زینت دھیے روندے کیوں ہیں بازار رولی دربار رٹھے چاچا جی نہ ختم تھئی زندگی ہے جدن دھوپ تو اٹھی کے چھانتے ائی ما اثر دی مر گئی ہے حیاتی ہو تواری جیندے رہو عبادت شاد رہو میں نو کراں ہے بلند کی دیئے سیدادہ معافی منگے خصوصاً سادات تو اے او پردادار بی بی دا نام چائم اے اصغر دی ماں اندی وفا سننی ہے تا دو جملے وفا دل
اے جنہ ڈولی گھارے چاہی نا حسین بادشاہ دے سجدہ کیتے اس دروازے تے سجدہ کر کے حویلی دی آدھے چاہ کھڑی ای انداز نال ہاتھ جوڑ کے آدھی علی دیاں دھیاں میں نہیں جان دی حسین دا مزاج کی ہو جی ہیں میں کو اپنے بھرا حسین دا مزاج دساؤ کیڑی شے کان دے کیڑی شے پسند کر دے میں کو اپنے بھرا دا مزاج رساؤ میرے لکھا ہے جملہ ضائع نہ ہو جاوے اے تری عشق دی نماز ہے دو منٹ واسطے لکھا ہے دعوت پیا دے نہ رونا لیو جدا علی دیاں دھیاں دے سامنے ہاتھ جوڑ کے حویلی دی آدے چا کے آدھی میں نہ پوچھ دی بیا کچھ میں کو دساؤ تا صحیح حسین کیڑی شے پسند کر دے مری سینی اگاں ودیاں بھر جائی دا استقبال کر کے سر تے ہاتھ رکھ کے آجے کھڑے بھر جائی اماں سارے حسین کو ترہ بہو لگ دیے واہ واہ سارے حسین کو پیاس بڑی لگ دیے سارے حسین کو ترے بڑی لگ دیے لفظ پیاس تو سے یاد رکھا ہے تے اصغر دی ماں یاد کیتے اتنا یاد رکھے اس ولا نہیں بولی اونچا چپ کر کے گزار چھوڑیے اس زندگی ول کدا بولیے رومن والا دا محرم دا نہیں ہے اللہ گھن ونے تے کو کربلا او جا ونے دیکھے رومن والے زخمی حسین دا زل جنا ہے خیمے دے دروازے تے آ کھڑے علی دیاں دھیاں پوچھے زل جنا دے سا سارے بھرا کو کیویں لہائی آئی سارے بھرا کو کون کون مارن والا ہا سارے بھرا کو کہیں کہیں مارے اے تے پوچھے علی دیاں دھیاں اصغر دی ماں اگا ودی حد جوڑ گیا دی زل جنا میں تیرے کول نہ پوچھدی حسین کیویں لتھے میں نہ پوچھدی حسین کو کہیں کہیں مارے ایک سوال دا جواب نے جدا حسین لتھا ہا کہیں پانی پلایا ہا واہ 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 آج رکھم اللہ ایویں حق بندے مکان نہیں بندا اللہ گواہ رومن والے پشتی کھڑی ہے جدا حسین لتھے کہیں پانی پلایا ہا یا کوئی نہ اللہ گواہ مومن عزادار نوائے تو دو جملے مصیبت سنائی کھڑا تو باقی دو رہ گئے رومن والے اللہ گواہ سامنے ولائی تے زخمی زلجنا کو پشتی کھڑی ہے زلجنا دی آواز آدھی تسا مارا گے زخمی لہ گئے ولک نہ بولیے یارا محرمیں تتا ٹبے کربلا دی دھرتی ہے ای انداز نال ہاتھ رجوئن سامنے آ کھڑی حسین دی لاش تے جدا ہک ہک وین دی ملی اجازت لاش تے سامنے آ کے آدھی کھڑی ہے حسین چادر تے ہے کوئی نہ جو میں چھا بڑاواں چادر لٹائی وینیاں بی بی دی ہاتھ رجائی وینیاں میں تیری لاش تے کھڑ کے تے کو ڈھوک تے تسا مریضا رٹھی وینیاں میں تیرے نال وعدہ کینی وینیاں جے تک جیندی رہساں نہ میں چھاں تے باساں واہ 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 نہ میں ٹھنڈا پانی پیساں رون والے وعدہ کر کے ٹوری تے نبھایا کیویں جتھی چھاں آندی ہے میرا اللہ چھاں ہٹا میں حسین نال وعدہ کر رہی ہاں رون والے چھاں ہٹ ونیا جتنا سفر کیتے سن دے پیا وے اوکھیاں گلیاں اوکھے بازار نہ پڑدا کیویں ولائی وطن تے جتنیاں پھوڑیاں لگیاں ساریاں چاں تے اصغر دی ماں دھوپ تے جیویں جو اصغر دی ماں دھوپ تے بیٹھی ہوے نا تے مدینے دے لوگ عورتاں آویں نا مکان ڈیویں نا ایک پردہ دار دھوپ تے بیٹھی تے نگاہ پویا سامنے ول آویں نا ایک بے کو دیکھ کے آکھے نا او کوئی مکان ڈیندی ہے جندے رومن والے کوئی نہیں کلی دھوپ تے بیٹھی ہے آویں نا دیکھ نا عجیب منظر ہے ڈو قبراں بنی بیٹھی ہویا چاچا جی ہک تے لکھ دی معصومہ بئی تے لکھ دی اصغر معصومہ دی قبر تے ہاتھ رکھ کے دے نہیں بھلدا تیرا شمع تو تماچے جھلنا اصغر دی قبر تے ہاتھ رکھ کے دے نہیں بھلدا تیرے ہکے لیے جترائے والی کسنا رون والے قیامت منظر ہے پردادار رونیاں ماتم کر دیاں جناب مختار دے دور وچ مختار کو پتہ لگ گیا ہر ماں چاہ تے بیٹھی تے اصغر دی ماں چاہ تے نہیں ماندی مختار تے جلدی کرو ہرمل کو پکڑاؤ میں پوچھدا دساؤ ہرمل سامنے آیا دربار وچ پیش کیتا نے مختار ہکو سوال کیتے تے بولن نہیں چاہندا حرام زادہ تے ایڈا وڈا ظلم کیتا ہے ہر ماں چاہ تے بیٹھی اصغر دی ماں چاہ تے نہیں ماندی تے ایڈا وڈا ظلم کیتا ہے اصغر دی ماں چاہ تے نہیں ماندی ہرمل دیکھ کے تے مختار تو دسا اجن تک وہ ماں جیندی ودی ہے جنہاں دا میں تذکرہ کھڑا کردا رون والے او پردہ دار بھی اتنا ماتم کیتے دکھ تے سارے رتبے گزار چھوڑی اس سر آیا تچھاں تے نہ بیٹھی ایڈی وڈی گرمی ودی
اج پکھے لگے ہوئے ہیں مومن دے رومن دا انتظام کیتا کہ جو تک وہ گرمی نہ لگے ہیں ٹھنڈے پانی دا انتظام کیتا کہ اصغر دی ماں اتنا روندی آئی باندی دھوکتے آئی سجاد امام نٹھے سجاد رو کے آدھے باکر پوری ویڑ میں گھر وینا مت ہو سکدے مت میری ماں مر نہ جاوے اج میں ماں کو اٹھے نا مت میری ماں دھوپ تو اٹھ دی ہوئے ٹردا ہویا ویڑے چائے سیدہ دے اما میں تیرا سجاد نہیں میں اصغر بن کے منگنا ہے میں کو خالی نہ ولاویں بی بی آدھے مانگو لال کیا منگنا چاہنے کربلا دے بعد سارا اصغر ہی تو ہیں سارا اکبر بھی تو ہیں مانگو لال کیا منگنا چاہنے جگہ ماتم کر سکتے ہو رو بڑھا لے کیا ماتا منظر آ سجاد امام رو کے فرمین دن اما گرمی ڈاڑی ہے دھوپ چھوڑ چاند وال بی بی آدھے ہیں سجاد ہر کوئی جو میں کوا دے چاند وال جول تن کو کوئی نہیں آتا جو اکھیاں دے رد نہ رو اکھیاں دے رد نہ ماہ امام مٹی دے بیٹھائی ایویں ماں دے گلچ مہیں پا گیا دے اما کیویں نہ رو ہاں نچھ مات دی واہ واہ سیادہ دے رٹھی مات دی بے غیر تاوچی تائیں اکھیاں رنگ بدلائے سیادہ دے رٹھے ہس دے قاتل ہائیو کرسیاں دے گئی داڑی رنگ بدلائے اللہ گواہ روانا لے کیا مد منظر آو سجاد امام وصلائے ماں نہیں اٹھی دیاں مسلح درونیاں بیٹھی ہیں سیادہ دے اما میرے نال میلا بڑھ کے جلو آج میں ماں دی منت کرے نامتا میری ماں دھوپ دھوٹ دیو روانا لے کیا ماں دا منظر آو علی دی دی فرمے دیا سجاد اگر ماں کو اٹھاؤنا ہے وقت کفن تو چاہیے آدھی ماں کو اٹھاؤنا ہے وقت کفن تو چاہا سجاد امام پوپیاں کو نال لائے رون دیاں دے ٹرون دیاں دے جگہ ماں دے قریب آئے علی دی دیا دیا پر جائے ماں دیاں دے پے کمان کہن دے دے ہون دے اصغر دی ماں پیا دیا پیو دے ماں دے ہون دے بی پیا دیا جگہ پیو دے ماں نہ ہو رد کہن دے دے ماں ہون دے اصغر دی ماں پیا دیا پھراؤں دے ماں ہون دے جنا پھراؤں دے نام آئے بی بی آدھے میں گو لیک میں ہکے دیا جنا عمر آئی وہ دیا جنا نو پھر آمان دنا مائی اللہ کو آئے دو بڑا لے کیا مد منظر آو اس پھر اصغر دماغ کے ہون کے اپنا چانی بی بی آدھے پھر آمان دے براد کون والے کون اصغر دماغ پی آدھے پھر جائیا بی بی آدھے میں گو لیک آج میں زینب نہیں میں زہرا بن کے مگ دیا او میں گو خالی نہ بنا ہوئے آدھیا کے اکنا جانی آدھیا جلدی کر دھوپ چھو